حسن حسین سئیں ݙاڈھے پیارے ہن، انہائیں کیتے کجھ منگسو؟ فرمائے نے کائنا۔ ہاں سوہݨا، کہیں دے کیتے منگسو؟ کیا منگسو تے کݙاں منگسو؟ ذرا سبحان اللہ کرو تاں تہاکوں ݙساں۔ میݙے مدنی کریم فرمیندن، میݙے غلامو، اوہا دعا میں محمد لکائی وینداں، اپݨی امت کیتے چھپائی وینداں۔ او جݙاں محشر دا میدان ہوسے، کٹھا سارا جہان ہوسے، ہر کوئی اپݨے عملے وچ پریشان ہوسے، اتھائیں ہتھ اݙاݨ آلا نبی آخر الزمان ہوسے۔ سئیں جݙاں میݙے ہتھ اݙیج ویسن، کاوڑیے ہوئے رب سئیں منیج ویسن، میݙے سارے گنہگار تاں بخشیج ویسن۔ سبحان اللہ۔ مسلمانو، پیار ہے نا حضور سئیں کوں؟ اڄ اساں کنوں پچھدن جو میاں، نبی تاں جتنی اللہ سئیں پٹھین، حضرت آدم سئیں وی آئے، حضرت نوح علیہ السلام، حضرت ابراہیم علیہ السلام، موسیٰ علیہ السلام، عیسیٰ علیہ السلام، جتنی نبی پٹھینس، سارے کوں منیندو، لیکن میلاد چھڑا حضور سئیں دا کیوں کریندو؟ اساں آہدوں وے یارا، اللہ قانون جوڑیے، ہر ٻچہ جݙاں دنیا تے قدم رکھیندے، رو رو تے اپݨی آمد دا اعلان کریندے، لیکن ساݙا مٹھا محمد جݙاں آئے، اماں آمنہ سئیݨ فرمیندی اے، جیڑھے ویلے مدنی دی آمد تھئی ہئی، ذات مٹھے محمد دی سدھی سجدے وچ ڳئی ہئی۔ مدنی جیڑھی دعا فرمائی ہئی، اپݨے پیو کیتے دعا نی منگی، اپݨی اماں کیتے دعا نی منگی، اولاد کیتے دعا نی منگی، ایہا دعا منگی اے، اللہم اغفر لامتی، اللہم اغفر لامتی۔ میݙا ربا، میݙی منہ کالی امت کوں چھوڑ ݙے، انہاں دے گناہیں والیاں رسیاں تروڑ ݙے، انہاں کوں عذاب ݙیوݨ والے ارادے موڑ ݙے، انہاں دی بخشش دے وعدے میں محمد نال جوڑ ݙے۔ مسلمانو، اساں میلاد منیندوں، آہدوں یا رسول اللہ، اساں حلالی ہیسے، نمک مردار نسے، نمک حلال ہیسے۔ میݙا کریم حلالی تاں ڳنا کھا تے وی یاد رکھیندے، حرامی گھٹا کھا تے بھل ویندے۔ اساں حلالی ہیسے، احسان منݨ آلے سے، اساں میلاد منا ݙسیندوں، آہدوں یا رسول اللہ، تئیں ڄمدے ساکوں یاد کیتا ہا، اساں مردے دم تک محمد محمد کریندے رہسوں۔ مسلمانو، ہیں واسطے عاشق آہدے، جن کے لب پر رہا امتی امتی۔ فرمائنے ہوئے ہر ویلے امتی امتی مدنی کریندے ہن، ہر ویلے تیݙے کیتے نیر مٹھے عربی سئیں وہیندے ہن۔ فرمائنے جن کے لب پر رہا امتی امتی، یاد ان کی نہ بھولو نیازی کبھی، وہ کہیں امتی تو بھی کہے یا نبی، میں ہوں حاضر تیری نوکری کے لیے۔